محمد حمزہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حمزہ مہار۔ جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی، مارو مارو چینل کوں سبسکرائب۔ اللہ کریندے اڄ دی مزیدار ولاگ شروع۔ اچھا، پہلے پہلے سلام کر گھن یار۔ السلام علیکم، حمزہ مہار فیملی اینڈ مہار فیملی۔ امید کریندا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ ٻچے تساں ساݙے ٹھیک ہوسن۔ جیڑھے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو، لائک، کمنٹ، شیئر کر گھنو۔ تے یار، اڄ تہاکوں اپلوڈ تھی ڳیا ہوسی ولاگ، تے تساں ݙٹھا وی ہوسی کہ اساں ڳئے سے ہک جاڳے دے اُتے، تے تہاکوں سارا ایویں ݙکھایا سے۔ تے شادی دا جیڑھا ولاگ بݨ ڳئے، او کل دے ݙیہاڑے اپلوڈ تھی ویسے۔ جیڑھا اے اڄ دا ولاگ ہے، او جیڑھا نا پرسوں اپلوڈ تھیسے۔ تے اڄ جیڑھا نا اساں ڄلدے پئے سے ولیمے تے۔ ہاں، ولیمے تے، کیونکہ حالے اساں تیار شیار کائنی سے تے کل والی لک اچ ودے سے۔ تے حالی جیڑھا نا اساں ڄلدوں، تیار وی تھیندوں تے ولا ولیمے تے ڄلݨے، کھانا شانا کھاوݨا سمجھا کرو۔ ولیمہ ہوندا تاں اے سانگ ہوݨے روٹی واسطے۔ تے ولا اتھے ڄلے نیندر وی لکھویندے سے ہر شے جیڑھا نا۔ کل جیڑھا نا سہرا وی پوایا سے۔ تے میں تاں کائنی پوایا، میݙے جیڑھا نا ابو جان پوائے نے، اوندے وی ابو جان اون تاں کل میݙے نال ودا رہ ڳیا۔ تے ولاگ دی شوٹنگ موٹنگ ایں کیتا ہا۔ تے بس میں جیڑھا نا سمجھا کرو، بس میں ایویں ودا رہ ڳیا ہم۔ تے اون بھائی آہدن لائک کرو تاں سمجھو میں لائک تھی ونڄے، کیویں؟ ہاں۔ ولا ڄلدوں حالی اون وی لک چینج کریندے، حالی آہدی اون ایݙے آواں، آہدی لک ݙکھا، تے بعد وچ ݙکھا، ہݨ وی اے پئی لڳدا پئی یا بعد وچ، ٹھیک ہے؟ تاں تلوں کنوں لا تے اُتے تک اون دی ساری لک ݙکھیندوں، ولا اون میݙی ݙکھیسے، ولا جیڑھے اساں تیار شیار تھی تے ولا ویسوں، ولا آپ دی لک تہاکوں ولا بعد ݙکھیندوں۔ اے ݙیکھو۔ اے اون دی لک۔ ہاں، ہݨ اون ݙکھیسے میݙی لک۔ اے ݙیکھو سئیں، اے فل لک ہے حمزہ مہار دی۔ اے میں ترے تک ڳݨساں تے ایندی لک چینج تھی ویسے۔ ہک، ݙو، ترے، بوم۔ میݙی لک جیڑھی نا چینج کائنی تھئی تے حالی اوندی لک چینج کریندوں۔ ٹھیک ہے نا، میݙی وی کر گھنسوں تے اوندی وی۔ ٹھیک ہے، ہݨ اوندی پہلے لک ݙکھا ݙیو، ولا اوندی ڈائریکٹ ایویں یکدم۔ یا ایں کر گھندوں، توں تے میں کٹھے کر ویندوں، کٹھے، کٹھے تھی ویسے۔ اے ݙیکھ، ون، ٹو، تھری اینڈ۔ اچھا، پہلے نا تہاکوں اون دی لک ݙکھا ݙینا، اڳوں مہار صاحب چیف آف سیال برادری ویندے پئن، انہاں نال وی تہاکوں دعا سلام کرویندوں تے پہلے اون کوں ݙیکھ گھنو۔ اے سئیں ہݨ ایندی لک ہے۔ ݙٹھے وے نا ساݙی سروس۔ پٹھی تھی ویسے، پٹھی تھی ویسے۔ کیویں پٹھی تھی ویسے؟ ویڈیو پٹھی تھی ڳئی ہے۔ او صحیح کر گھنسوں۔ او ݙیکھدے نا ساݙی سروس کتنا فاسٹ ہے، ٻہوں زیادہ فاسٹ ہے ساݙی سروس۔ اے چٹکی وڄا سے تے تہاݙے سامݨے اساں آ ڳئے سے داں پو تے۔ تے اساں اے سامݨے ویندے پئن چیف آف سیال برادری، اے ویندے پئن۔ اڳوں جیڑھا ٻال آندے پئن ولا تہاکوں ملدوں۔ ہاں، ٹھیک۔ اچھا سئیں، کیا حال ہے محمد؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ پہلے سلام کرو چا۔ السلام علیکم میرے بھراوو۔ اچھا، اے کیوں اکثر ساݙے ولاگ وچ کہندے ہیں، بچے ہوندے ٻال کو کے آ ڳئے، شادی تک پہلے ایونٹ ݙکھا چکیا۔ تے میں نے کوئی ولیمے تے جتوں اے بور تے میں دھوں تے صاحب تھے، وݙے لوگ ہن ولا اسی۔ کائے نہ آسے، اساں نہیں دھمدے۔ اساں سوئمنگ پول دے دھمدے رہندے۔ سوئمنگ پول دے دھمدے سے، اساں کوں نظر لڳ ویسے۔ ہاں۔ چلو اساں کہندے تھاں بہت تیاری کر تے ولا صاحب آئے، اسے داوݨ جلو۔ ولا اسے دوائی چا ڳئے۔ اسے دوائی نہ چاؤ، اساں کوں ݙسو، اساں چا ونڄوں ہا۔ دوائی پیندوں یار، جلو کٹھے۔ جلو، چلو پہلے گھٹ تساں بھرے، پچھوں ولا اساں بھر رہے سوں۔ ہاں۔ نہ سئیں، تساں پہلے چیک کرو، تہاکوں پتہ لڳدے دوائیاں دا۔ صحیح ہو سکدا اساں پیسوں نہ۔ صحیح ہے، صحیح ہے، توں پی، اساں پہلے پیتی کھڑے سے۔ اساں پہلے چلو، جاوید کوں چیک کروایا ہم۔ چلو، پیندے پیوں ول بھی ہے کیا؟ چلو، جلدوں شادی تے میں تاں آکھیا محمد دا کہ جلوں کٹھے، اے ہے کہنا یار، میں تاں نہیں ویندا۔ میں ٹھول، میرے ساتھ آف کیمرہ ہی دیکھوں، منتاں شنتاں کرن، پیرے تلے ڈھاندوں، آہدوں ویسے دا ٹھیک، نہ تاں ولا اساں کلھے ویسوں اتھے انجوائے کریسوں تہاݙے نال، تے ولا ملدوں اتھے مائن تے۔ اساں ہݨ جلدے ویسے محمد دے کمرے ݙیہدوں کہ محمد دا کیا کریندے پئے۔ او کمرے چ ہی کائنی۔ او، کیا ہوئی؟ نہیں، موئے، موئے۔ اوئے ہوئے، شہباز قلندر کی شے کھاوݨی ہووے تاں آ ونڄو، اون کنے کھا گھنو۔ میں نے تاں کہیں میں ڳیا کہ نام۔ اچھا، اس واش روم وڑیا پئے۔ Emergency gate. اساں ہݨ موٹر سائیکل دیرے تے کھڑا تے ویندے پئے ہیں شادی تے۔ شادی تے میں اڳوں ویندا پیاں، اون میݙا کیمرہ مین پکڑی ودے تے سارا تہاکوں سین ݙکھیندا پئے۔ میں اون کوں سݙیم کہ آ اون اندروں جل تے۔ پہلے اساں ٻاہروں دا تہاکوں سین ݙکھا تے ولا جیڑھا ہݨ ٹینٹ دے اندر دا تہاکوں جیڑھا سارا سین ݙکھامسے۔ ہݨ جیڑھا تہاکوں ٻاہر دا سین ݙکھا گھدا سے، ہݨ اے ٹینٹ دا سین ہے تے ہݨ ہر کوئی روٹی کھاندا پئے۔ ہݨ جیڑھا تہاکوں ٹینٹ دا جیڑھا ماحول ݙکھائے سے، ہݨ جیڑھا جتھاں دیگاں پکدے پن اتھیں پڄ ڳئے سے۔ سارے مہمان آپ وی سارے کھڑے ہن تے مار برادری ہر کئی کھڑے تے اتھیں دیگاں پکدیاں پن تے ولا ڄلدوں گھر۔ اتھاں میں، طاہر، عون تے ارزا کھڑے ہاسے، ٻٹاں مریندے کھڑے ہاسے۔ اتھاں جیڑھے میں گھوٹ کوں آکھے میں او ویڈیو بݨاؤں، ولا سارے جیڑھے نا یار میرے ملیر سوت یکے ولا آ ڳئے سے تے جیڑھے نا کلپ بݨا۔ اساں روٹی کھا تے ولا جیڑھے نا تہاکوں ٻیا سین۔ ہک کلپ میں ٻیا بݨایم، او تساں پہلے ݙیکھ گھنو۔ اساں اڄ کم دے مصروف ہے، کیونکہ ولاگ دا جیڑھا سٹاپ، ولاگ ہے نا، او چھوٹا بݨ ڳیا ہوسے، ٹھیک ہے۔ تے محسوس نہیں کرݨا، چھوٹا جیہا ولاگ بݨائے سے ولا۔ اگر ویڈیو چنڳی لڳے تو لائک کرو، تے میرے کوں نہیں لڳدا کبھی ویڈیو چنڳی لڳی ہووے۔ میرا ساݙے تے مہربانی کرے، لائک، کمنٹ، شیئر تے سبسکرائب کرے۔ ولا ملدے نویں ویڈیو، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد، اوکھا پے۔